ہاں جی۔ اپر چن بھی نظر آئی۔ اے چن او آ جڑا عیدی پہلے چڑھی گیا۔ چن وی نکا جا نی نا۔ تے بندے تھوڑی کھانے سپائسی، اساں بندے آں نان سپائسی۔ تو جی اساں نی ماشاءاللہ جیڑی کڑاہی ہے او ہوئی گئی ہے تیار۔ او جان دو جی، تھلے کیا کر رہے سی تساں، 50 ہزار کٹڑ گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نے خوبصورت جے ولاگ نا کرنے آغاز۔ سب سے پہلے سارے بھیناں بھراواں نا بہت بہت شکریہ۔ یقین کرو کہ اج میکی انتہا نی خوشی ہے، بلکہ اج نہیں، اج کافی دن ہوئی چکے، پر میں تھوڑا جا سلو ہوئی گیا ولاگ بنانے وچ، کیونکہ اساں اصل دو چینل ہن، کے وی فیملی، اس کی وی رن کرنا، سو تھوڑا ٹائم ادھر زیادہ دینا، اس وجہ سے اے تھوڑا جا پچھے رہیا۔ پر اے رمضان نی وجہ سے تھوڑا سلو آ، پر رمضان سوں بعد انشاءاللہ اپنے معمول نے مطابق روزانہ ویڈیوز اچھا کرسن۔ تے سب سے پہلے میں تساں نا بہت ہی زیادہ شکر گزار ہاں کہ تساں ماشاءاللہ بہت زیادہ سپورٹ کیتی ہے، اتنا ماشاءاللہ پیار دتا کہ الحمدللہ اساں نا جڑا کشمیر ولاگ فیملی چینل سی، او الحمدللہ 50,000 سبسکرائبر مکمل ہوئی چکے۔ اساں نی فیملی جڑی ہے 50,000 تک پجی گئی ہے۔ اس موقع پر میں ساریاں جتنے وی اساں نے بھیناں بھرا تکنے آلے، چاہے او انہاں وچ بچے سن، بوڑھے سن، جوان سن، یا اساں نیاں بھیناں سن، جو وی سن، ساریاں نا میں تہہ دل سوں شکریہ ادا کرنا کہ تساں نا پیار سا تے الحمدللہ اے چینل اتھا پجیا۔ تے تساں نا پیار رہسی تے انشاءاللہ اے چینل اگے وی جاسی اور مزید تساں ویڈیو انشاءاللہ تکسو اچھیاں سو اچھیاں، اور انشاءاللہ جس طرح اساں تساں کی پہلے وی اچھے دسیاں تے انشاءاللہ آئندہ وی اچھیاں دسنے رہساں۔ تے میں اتھا سوچیا ہے کہ تساں بھیناں بھراواں نا شکریہ ادا کرنا تے ماڑا ضرور بننا۔ سو فیر اک دفعہ تساں نا بہت شکریہ۔ تے اج نا جڑا ساڑا پروگرام ہے، او انشاءاللہ اگے چلساں، تساں کی نال نال دساں۔ انشاءاللہ بہت ہی زبردست ہونے آلا۔ تے ہن میں گھر آں، تقریباً ٹائم جڑا ہے نا، او 1 ہوئی چکیا ہے۔ تے گھروں نکلنے آں اور جلنے آں اساں اپنے سفر نی جانب۔ تے ولاگ کی اینڈ تک لازمی تکیا۔ جڑے بھیناں بھرا چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کرنا اور ویڈیو کی لاسٹ تک تکی تے لائک شیئر کرنا نہ بھولیا۔ جانا ہے میں بائیکے پر، اگے جساں روڈ خراب ہے، گڈی نہ کھڑنا، تے اج جلنا ہے بائیک، تے بائیک کھلانا ہے سنڈل۔ اس سائیڈ پر اگے اج بانے پہ روڑی، تے اتھا پھر رستہ بند سا، تے موٹر سائیکل ہی خالی جائی سکنا آ۔ سو پھر میں گڈی تاں نہیں آندی ہے۔ اس سائیڈ پر لگے ہوئے کم والے۔ ہاں جی پیارو، وعلیکم السلام۔ آج میں لگنا تساں، کیا ناں ہے؟ او میں فون کتھا پرا؟ چلو جس طرح وی آ جان دیو۔ اچھا، آج میں لگنا روڈ جیڑی تساں سیٹ کرائی رہے ہو۔ روڈ سیٹ کرایا کیا؟ روڈ ہے بس ہوا بخار ہی بٹنی۔ ہلا۔ ہاں۔ کوئی نہیں، تساں مطمئن ہو؟ میں خود نہ مطمئن جناب۔ مطمئن کون ہے نا؟ اگر کیمرہ اس پاسے پھیرو نا، اس پاسے انہاں مٹی سٹی نا، ادھروں اچی کری رہی، تو ٹھیک ہے۔ سارا پانی اتھا سرکار سٹی تکو نا، اے ہن تکو، اے نال جگہ مقصد گئی ہے، اے پکی کرنے ہو، توڑا جیاں کرو نا۔ پکی کسا جا پکی توڑا جیاں کرسوں۔ روڑی کی انہاں نے بھائی سر؟ اے روڑی باہر نہ توڑ۔ اے اینڈ پر باسوں تا اے۔ اچھا، اے ماڑی گل سنو، اتھے انہاں نے بھائی باقی جگہ پر بھائی اے پیچھے ہے، او کیا سٹوری ہے؟ اے انہاں نے کوئی رول می نہیں ہے، دسنا ہی کوئی نہیں نا، سمجھی کوئی۔ یہ سارے تو کوئی نالی، انہاں مقصد کیا نالی پانی سٹنا۔ ہاں۔ ادھروں اچی کری نے پانی، او پانی سارا بونٹ ہے نا اس طرح۔ او نہیں بوٹا جڑا اتھے دے سٹیا نے۔ یہ کوئی سمجھ نہیں لگنی، ظاہری گل، اگر روڈ کی اس پاسوں کرو یا ادھر پانی سارا وچ اچھا ہے۔ ہاں۔ چلو۔ یہ ایک کم کرنا، کرا ماری یا روڈ ادھر نیچے کری چھوڑنا، ادھر انہاں مٹی سٹی ہے جی، اساں اچی کری رہی، او اچی اے کون ہے؟ دو نمبری ہوئی رہی ہے۔ چلو۔ دو نمبری۔ تو باقی تیاریاں مکمل ہیں، جلا۔ مکمل، کیا وجہ لیٹ کیوں ہوئی ہو؟ او اصلی موٹر سائیکل کوئی بیٹری ڈیڈ ہوئی ہوئی ہے تو تھوڑا گڑبڑ کری گیا۔ کھلتا رہیا نا۔ او تھوڑا کری گیا میں۔ کم کریا کرو، تھوڑا مجھے سٹارٹ کرا۔ نہیں، او ایویں ہی کوئی اچانک ہی کری گیا، حالانکہ میں صبح گیا سا موٹر سائیکل پر تے چلنا سا، کوئی ویسے کری گیا سا۔ پھر میں مڑی دوبارہ کیتا، پھر مڑی نہیں، موٹر سائیکل رولا سیلف سٹارٹ ہے۔ او کک اپر بھی ہوئی جانے، پر میں کری گھندا سی پھر۔ چلو ہن بہو پھر نکلنے ہیں انشاءاللہ۔ چلو جی، چلنے ہیں اگے۔ شکر الحمدللہ، اللہ پاک نے۔ سنیا سا آنے سے پائی رہنے چانس 50-50 ہے، میں اللہ خیر ہی کرے۔ یار، او گھر افطاری سی۔ اچھا۔ بس پھر او چیزاں پوریاں کیتیاں تے پھر آئی گئے۔ آئی گئے ہیں۔ ساری گل بھائی وقاص علی کلے سے۔ بالکل۔ ادھر تک کپ ہونی پی۔ خالی خالی ہے، واہ۔ ٹھیک ہو جی؟ السلام علیکم، پیارے، کیا حال ہے؟ صحت بھی ہے، ٹھیک ہے نا؟ گڈی روزہ رکھایا تھا۔ اللہ۔ لیکن تک گڈی ساری نیسنے پانی۔ اللہ لیا، تو ہوٹل پر آنی دینا جی، یہ کیا کر رہے؟ رکھو، رکھو۔ او کھلو، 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 او چھوڑو جی۔ پیارے ہوئی جی۔ کولنٹ پوانے نا جی، تسی ریاض کیا کرنے جی؟ پیٹرول سٹیشن اپر اساں ڈڈیال پجے آں تے اساں گڈی کی اتھوں پوانے آں پیٹرول اور کرائی کنے آں فل۔ تے رستے چ اچھنے آں، او گڈی نا جیڑا ریگولیٹر نا کپ سا، او پورا ٹہی پیا نے، او وی کنی لوایا۔ تے ہن اساں اتھوں پانی شانی گڈی پائی فل کری کنے آں۔ تے فر اساں اتھوں ٹاپو ٹاپ جلنے آں۔ ٹائم ویسے اساں نا پروگرام ایسا کہ اساں 3، 3:15 اتھوں پجی جلساں۔ تے فر اگے جلی تے جو وی ہوسی سین کری کنساں۔ تے جلے اساں کتھے آں؟ جلے اساں سماہنی۔ منا بھائی اساں کی سارے دوستاں کی دتی وی اج افطار پارٹی۔ تے انہاں نے جلساں۔ چکسواری اس لے اساں پجی آں نفیس بیکری پر۔ اتھوں میں آ کنی جلیا کیک، کیونکہ سارے ہی تقریباً اساں دوست کٹھے ہوساں، فر کیا پتہ کدوں برابر ایساں نہ ایساں۔ تے نال ہی 50,000 نا اساں کیک کٹنے آں کہ 50,000 سبسکرائبر ہوئے۔ تے ہن جلنے آں اندروں کوئی کیک سلیکٹ کرنے آں، تے فر کننے آں۔ لو جی، کافی ساری کیکاں نی ورائٹی موجود ہے۔ اساں کی فائنلی کیک جیڑا پسند آیا نا، او ہے پسند آیا۔ ٹھیک آ بھائی جی؟ ہاں جی، بالکل۔ گڈ ہے؟ گڈ آ۔ اعلیٰ۔ چلو صحیح ہوئی گیا، ایک اساں اے ہن کننے آں۔ لو جی، کیکا پر وی لکھائی ہوئی گئی ہے، تے اے اساں اے افطاری واسطے کچھ کنی جلنے آں، ساڑی طرفوں جسی، یہ گل ہے۔ باقی اے کچھ چیزاں ہی ہیں۔ تے اے ہن بس اتھوں بل پے کرنے آں، نکلنے آں فر۔ لو جی، اے اساں چیزاں چائی کنیاں اتھوں، تے اے دینے آں وچ جنیاں کی۔ تے ہن اساں اے پرسو جی، کیک کنسو، کیک خراب نہ کرسو شاہ جی، تے دوا کیک ہی ماندیاں وی نہ کرسو، ٹھیک ہے نا؟ تساں ماندے ہو نا؟ چلو جی، ہن اساں نکلنے آں۔ اللہ، اے کہ نیرا ہی پئی گیا۔ لو ہوئی گئی، لو ہوئی گئی۔ اسے اکدم گڈی وچ آیا نا، نیرا پئی گیا۔ چلو جی۔ نیرا پئی گیا؟ تساں اندر لو تکی تے آئے ہو نا، تاں نیرا پئی گیا۔ ساڑا فون بیٹری گیا۔ ماشاءاللہ جی، بڑا خوبصورت ویو ہے، نیچے تکی سکنے ہو، پانی وی جانا پیا، نالا آ، تے موسم وی اج بڑا خوبصورت ہے، تھوڑا تھوڑا جھڑ ہے، تھوڑا سورج ہے، تے خوبصورت جا موسم ہے۔ کافی عرصے سو یقین کرو، یہ روڈ ادھرا پئی ہوئی ہے، بنانے کونی، پتہ نہیں کیوں۔ وعلیکم السلام، وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ صحت بھی ٹھیک ہے؟ موسٹ ویلکم جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شاہ آخر تے ملنے، پہلی بار آئے نا سنگ۔ پہلی بار شاہ صاحب سماہنی آئے۔ تھم میل ہونا چاہیے نا۔ پہلی باری اساں کول آئے۔ پہلی دفعہ آئے اور لیکن سرکار کی اتنی گرمی لگی ہوئی، اساں اے سی لایا سا، انہاں کوٹ لایا ہوا۔ سردی لگی ہوئی۔ میں سٹیٹس تکیا کہ گرمی تے نہیں، سردی، بخار۔ تے میں سے دساں، بازار وچ میں پھلاں لو جی، ملاقات وی ہوئی گئی تے ہن اساں جیڑا نا اتھوں جلے آں اگے ویو پوائنٹ آلی سائیڈ اپر۔ ہاں جی منا جی۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے۔ تے میں یہ دسو کہ موسٹ ویلکم۔ جناب، تھینک یو تساں نا کہ تساں اساں کی دعوت دتی ہے۔ تے ہن میں یہ دسو کہ اساں جلاں کدھر ہے؟ سر، جا رہے ہیں ایک خوبصورت جی لوکیشن پر۔ اچھا۔ اگے چل کے سدھے سمجھا۔ چلو جی، چلنے آں ہن بھائی ہوراں نی جیڑی سلیکٹ ہوئی وی جگہ اتھے، اور او تساں کی جلی کے دسنے آں اچھی جی لوکیشن۔ لو جی، اساں پجی آئے آں ایک لوکیشن اپر جتھے اساں اج نی منا بھائی جیڑی نا افطاری تیار کری رہے۔ منا بھائی، سب سے پہلے تو تساں نے اساں شکر گزار ہاں۔ تساں ماشاءاللہ بہت اچھی جگہ پر انتظام کری رہے ہو۔ باقی اے نیچے ویو وی اساں کراساں، ڈرون وغیرہ تساں آندے آ؟ جی ہاں، ڈرون آندے آ۔ چلو ٹھیک ہے، نال کلپ بنانے آں، اگے جلنے آں۔ باقی نیچے جلنے آں تاں اتھے تکنے آں تاں فر بھیناں بھرا کی وی اتھے دسنے آں۔ کیڑی چیز ہے؟ اعلیٰ، چلو پانی رہیا، چلو ٹھیک ہے، چاؤ۔ چلو جی، ہن اساں چلی پئے آں نیچے، تے نال اے نماز عصر نیاں اذاناں نا وی وقت ہوئی گیا آ۔ ادھر اساں چاہیے بوتل پانی نی بڑی ساری، بوتل وی نہیں، بڑا سارا گیلن آ۔ ماشاءاللہ جی، اچھی جگہ ہی ہے۔ اذاناں ہوئی رہن تاں فر تساں کی اساں لوکیشن چیک کرانے آں جس جگہ پر اج نا سارا کچھ انتظام ہوئی رہیا۔ الحمدللہ جی، اساں اس ٹائم پجی آئے آں اس خوبصورت جے ویو پوائنٹ اپر۔ نیچے ماشاءاللہ علاقے سارے نظر اچھنے پے، خوبصورت نظارہ ہے اس جگہ پر۔ تے اساں شکر گزار ہاں منا بھائی تے ابراہیم بھائی نے۔ باقی اس لے ساریاں تیاریاں مکمل ہن۔ ہن انتظار یہی ہے کہ اساں ٹائم شارٹ ہے تے بنانے آں اساں کڑاہی۔ ٹھیک ہے۔ بالکل۔ کڑاہی اساں خود کیوں بنانے آں؟ کیونکہ ادھر نے بندے تھوڑی کھانے سپائسی، اساں بندے آں نان سپائسی۔ تے اساں سپائسی کھائی تے چھوڑی نا، تے اگے حالات تساں ہی دسنے، ادھر اساں کولوں نہیں جان ہونا۔ اس مارے اساں اپنے طرز وچ بنانی ہے، شروع کرنے آں تے نال نال انشاءاللہ تساں کی وی دسنے آں۔ بالکل۔ باقی سارے سنگی دوست اتھے آئے ہوئے، انہاں ساریاں نا اساں شکر گزار ہاں کہ ماشاءاللہ انہاں بڑا اچھا انتظام کیتا ہے۔ تے ہن اساں افطاری نا تیاریاں شروع کرنے آں۔ بالکل، اے تے بھائی وقاص کیا اس نال کھنے۔ انہاں کی جناب، اے میں ایک بڑی سپیشل چیز دسی ہے، اسی اساں تاں چڑیاٹھو آخنے آں نا۔ اساں کھنگر آخنے۔ کھنگر بھی آخنے۔ تساں کھنگر آخنے ہو۔ اور دوسری اے چیز ہے، اے چلغوزے بھی ماڑا بھرا ایہا جے ہی ہونے۔ بالکل۔ ٹھیک ہے، جیڑے چلغوزے نی آج کل بڑا انہاں نا مارکیٹ وچ ریٹ ہے۔ اے تے ساڑے پاسے چیڑ نے نا، او ایک اور درخت ہونا، سیم ایہا جے ہی ہونے۔ بالکل۔ ٹھیک ہے، اس نے وچوں نکلنے۔ اس نے وچ بھی ایک چیز ہونی ہے، اے تے ہن شاید چھوٹا اس نے نہ ہوسی یار، اے بہت چھوٹے دانے ہوسن۔ اس نے وچ بھی او چلغوزے والے ایک بی ہونا آ، کھاؤ بڑا چنگا اور صحت مند ہونا آ۔ بالکل۔ ٹھیک۔ تو بھائی وقاص کنی جو ہے تساں اس ویڈیو کا دیکھیا ہے۔ اس کی اے بھائی اور پوری دیہاڑ لگے رہنا، انہاں کولوں اے کھلنا نہیں ہے۔ اے شہر کی تجربے، شہر تھوڑے بیمار ہوئے ہوئے۔ شہر جڑے نا، شہر ماندے ہوئے ہوئے۔ شہر اس طرح ہوئے، جس طرح جہاز نہیں ہونا، اس طرح فلائی ہونے واسطے۔ ہاں، ویسے جہاز بنتے بھی۔ میں نا تو ہی نہیں دھکا لائی بھی چھوڑا۔ اگا جناب پیراشوٹ سے بغیر ہے۔ باہر جموں پہنچی جاسن۔ او جڑے بن کھیت نہیں، اتھے جے لینڈ ہوسن۔ بالکل۔ تساں ایک اور دساں انٹرسٹنگ جی گل۔ ابھی لندن نا جہاز او پار سامنے گراں نی، اتھے لینڈ ہویا سی۔ ٹھیک ہے۔ اے جی، اے جس نے گھنے گھر، جی، جی۔ اتھے نال اوپر وچ گیپ ہے جس نے گھر، جی، جی، ہاں۔ اتھے۔ اچھا، انہاں گیپ ہے جی؟ ہاں۔ بالکل، منے بھائی ہوراں چ لپڑیا سی او بندہ جیڑا سی۔ اساں نہیں پڑھیا، لیکن ہے کہ اساں نے سارے جاننے نے لپڑیا۔ جاننے والے، تساں نے جاننے والے دو چار تو انہاں لپڑیا، باقی سپیڈ والی کڑاہی ہوسی تکے۔ کس طرح بولنے؟ تھوڑا اساں نان سپیڈ والی بنانی، سپیڈ والی یہ نہیں بنانی۔ چلو جی۔ چلو جی۔ تے او ہون لگی ہے شروع، تے ادھر ساڑے نال بھائی نیر صاحب موجود ہن، تے اے ہن نال نال اے بھی ساڑی ہیلپ کراسن۔ ٹھیک ہے، اساں بائی رہے ہیں اس لے گھیو۔ ٹھیک ہے، تے گھیو اساں ظاہر ہے تھوڑا جتنا ضروری ہے، او بائی کنے وقتی اتنا بہوں ہے، تے ضروری ہویا بعد کری کساں۔ ٹھیک ہے، ہن آنو ماڑا بھرا ماچس تے اسی لانے آں اگ، تے پھر اس تو بعد جڑا نا پیاز اصل پہلے کٹی وچ بائی چھوڑیا اساں نے، اساں تاں ہن اتھے شارٹ کٹ کرنے آں، باہر کون کڈے۔ لو جی، اساں جڑا تڑکا بنانا ہے نا، اے تساں تکیا ہوسی اس وچ پیاز تے ٹماٹر اساں نال ہی بائے۔ تے ہن اساں وچ چوزا پان لگے ہاں۔ چوزا جڑا نا ساڑا بنی رہیا، ریسیپی میں آلریڈی لائی چکیا ہاں، اے جڑی ہانڈی بنانے پے ہاں۔ کے وی فیملی چینل اپر میں نال لنک مینشن کری اوڑساں، اگر تساں تکنی ہوئی تے اتھا پوری ریسیپی چیک کری کنو۔ چوزا اساں بائی اڑیا وچ، اور نال اساں اس نے چ تھوڑا جا نمک ایڈ کری کنساں، جڑا ضروری ہے۔ ایک کھلنا کڑے بس ماڑا بھرا۔ اپروں۔ کھلی گیا، کھلی گیا، کھلی گیا۔ اساں اے تھوڑا جا پہلے نمک بائی اوڑساں، باقی جڑا ہے اساں بعد ہی نہ ہویا بائی کنساں، ضروری ہے جڑا او تھوڑا بائی کنے، کیونکہ وچ اساں نے وچ صحیح ہے، جذب ہو جاسی۔ ماشاءاللہ بڑا ہی پرسکون جا علاقہ آ، کوئی شور شرابہ کونی ہے، جڑی جگہ یہ انتہائی خوبصورت بھی ہے۔ خوبصورت اس لحاظ نال ہے، ایک تے اساں کی نال دور دور تک ویو نظر اچھنا پیا، دوسرا اے تساں تکی سکنے ہو صاف ستھرا ماحول، ماشاءاللہ سوہنا، کوئی اتھے جنگلی کوئی مسئلہ نہیں، ڈر خوف کوئی نہیں۔ اے نال روڈ ہے، اتھے بہو کوکنگ وغیرہ کرو تے بڑا ہی خوبصورت ماحول بنی جانا۔ لو جی، اساں نی ماشاءاللہ جیڑی کڑاہی ہے، او ہوئی گئی ہے تیار۔ اس نے وچ اساں بایا دہیں، اساں کول کریم کونی سی، سو اساں اج دہیں بایا، دہیں اساں دوا بازاری کھلیا، تے اس نی وجہ سے تھوڑا جا جیڑا نا، تے اس نے تکی رہے ہوسو کہ اے ڈفرنٹ ہے، کیونکہ کریم والی جیڑی ہونی ہے نا، اس نا رنگ اور اس نا بنانا، او تھوڑا ڈفرنٹ ہونی ہے۔ باقی ماشاءاللہ خوشبو وغیرہ بڑی اچھی اچھنی پئی۔ ہن انشاءاللہ کھاساں تے باقی دوستاں کی بھی کھلاساں۔ باقی ہن ادھر دسترخوان جیڑا آ، او لگوں لگا، فروٹ وغیرہ کٹن ہوسی تے ادھر چیزاں شیزاں رکھسن۔ شاہ جی، تساں تے لمے ہی ہو پے وے۔ جی۔ پاں تے کسے ہور چیزا ہی پینی ہونی۔ لینے آئے وے، لمے پے وے۔ اے کیا بنے جی؟ تھڑا اپر لایا نے۔ بخار نہیں نہ ہویا جیڑا میکی ہویا۔ تساں کیڑا بخار ہے؟ راتی تے تساں بھائی اتھے تے اتنے تساں، اے بھائی، راتی تساں اتھے ٹکا ٹک تے جناب پتہ نہیں او شنواریاں تے کتے کیا کیا کھادے آ، اس ویلے تساں کوئی نہیں ہویا؟ پرہیز۔ نہیں ہونا، کھانے ٹھیک ہو۔ کھانے ٹھیک ہو۔ توبہ۔ باقی کیسا لگا جی تساں یعنی تے؟ گڈ جی بھائی جی۔ کوئی نظارہ آیا نظر؟ بڑا ہی نظارہ آیا۔ تساں کی تے تارے نظر اچھنے پے دیہاڑی، تھیا اپر سمان صاف آ۔ جی، جیڑا آسمان نا ویو ہے، یہ تے قدرت۔ ٹھیک ہوئی گیا۔ ہاں جی۔ اپر چن بھی نظر آئی۔ اے چن او آ جیڑا عیدیوں پہلے چڑھی گیا۔ باقی ادھر اے دیسی اساں نا جھاڑو بنتا آ، اور نال ادھر افطاری واسطے فروٹ وغیرہ کٹن ہونا، کٹنے، دسترخوان لانے، پھر انشاءاللہ صحیح دسنے آں۔ کیمپ شیمپ لگا وا، دیسی ماحول بنایا نے ادھر اساں کچن جس طرح کیمپے نے اندر ساریاں چیزاں موجود ہیاں۔ ٹھیک ہے، ماشاءاللہ جی۔ ٹائم جیڑا ہے نا ہن مغرب نا قریب ہے۔ سورج تے چیک کرو، ماشاءاللہ پہاڑاں نے پچھے غروب ہونے آلا۔ اور ادھر ٹائم تکی سکنے ہو، 5 منٹ ہوئی چکے ہیں اور تھوڑے ٹائم سوں بعد سورج غروب ہوئی جاسی اور شام نے کچھ اس طریقے نے خوبصورت جے منظر۔ شاید اج تساں فیل کیتا ہوسی ماڑا آواز بھی تھوڑا جا چینج ہے، ایاں بھارا بھارا آیا اور اج میکی تھوڑا جا پرابلم اے ہے، کیونکہ میکی اج سانس نی تھوڑی جی پرابلم ہوئی ہے۔ میکی ویسے ہے الرجی لا استھما آ، تے میکی ہوئی جانا ہے بعض دفعہ۔ ہن رمضان ہے نا، تے میں رمضان نی وجہ سوں پمپ نہ یوز کری سکنا۔ اگر میں پمپ یوز کری ہونا نا، پھر میکی کوئی نہیں پرابلم ہونی ہے۔ تے ہن روزہ کھولساں تے اس تو بعد پھر پمپ یوز کرساں، تھوڑا ساہ ٹھیک ہو جاسی۔ تے ویسے اس لے ماڑا سانس کافی جیڑی نا بھاری ہوئی وی ہے، بڑا اوکھا جا ساہ نکلنا آ۔ ماشاءاللہ جی، افطاری واسطے ادھر ساریاں چیزاں لگی گئیاں اور ادھر کچھ مٹھا، پکوڑے ادھر وچ پے وے۔ تے باقی ادھر اساں تکیا ہے کہ نکے نکے ادھر مکھیاں سیاں، تے اساں انہاں نے حل واسطے اپر ڈرون کی ڈاری اڑیا کہ ہوا لگسی کہ اے ساریاں جیڑیاں نا دور لگی جاسن۔ تے باقی ماشاءاللہ دسترخوان تیار ہے، بس دعا منگنے آں۔ افطار نا ٹائم ہوئی گیا، تے اساں روزہ افطار کرن لگے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پانی جو لگا ہوا ہے، افطار ہو گیا ہے، تو بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، افطاری سوں بعد ہن باری آئی گئی ہے کھانا کھانے نی، اور سالن بائی کے رکھے ہے، تے ہن جنے کھانا کھاسن، پھر اس تو بعد دسن کہ انہیں کی اج کیسی ہانڈی لگی۔ کھانا کھانے سوں بعد ہن اساں نی سامان نی اتھا ہوئی رہی ہے کلوزنگ، سارا سامان کٹھا کری کے اپنے اپنے شاپراں ہی بائی کے تے مڑی گڈی وچ رکھساں۔ ہن اساں جلساں کسے اچھی جگہ پر، جتھے جلی اساں کیک وی اجے کٹنا اور باقی دوستاں کولوں پچھساں کہ انہیں کی کھانا، انہیں سپیشلی جیڑی کڑاہی بنائی ہے، او کیسی لگی ہے۔ لو جی، کیک وی اساں کڈی کے رکھی گھندا۔ تے باقی ہاں جی دوستو، دسو کیسی لگی تساں ساڑی کڑاہی؟ ماشاءاللہ، زبردست۔ زبردست؟ زبردست۔ پسند آئی ہے؟ زبردست، گڈ ہو گیا۔ چلو جی۔ سلور کلر نی کڑاہی سی تے وچ کوئی۔ ہن تساں وی سلور والے ہو گئے، گلاں کرنے ہو، کوئی نہیں مسئلہ۔ راہ جلیا بڑا لما آ۔ صحت ماڑی خراب ہے۔ صحت خراب ہے؟ جس لے خراب سی اساں منے ہاں۔ ہن کونی خراب۔ ہن کونی خراب، ہن جلیا ٹھیک کرساں۔ چلو جی، ہن اساں انشاءاللہ کیک کٹنے آں، چاہ اچھے تے کیک کٹنے آں۔ چاہ وی آئی گئی ادھر، تے ہن اساں لگے آں کیک کٹن۔ چلو جی، سارے شامل ہو جی، ظاہری گل ہے۔ اے ظاہری گل ہے، سارا گروپ ہے تے پھر گروپ ہے نا کم بننا نا جی۔ او جان دو نا جی، تھلے کیا کر رہے ہو جی، تساں 50 ہزار ہی کٹن گے۔ کٹو، کٹو جی، 50 ہزار ہی کٹو۔ ہاں، اے لو جی۔ دوبارہ۔ تھینک یو جی۔ بہت شکریہ جی سارے نا۔ مبارکاں، مبارکاں۔ بالخصوص دوستاں نا، بھیناں بھراں نا اور جتنے بھی عزیز اقارب جڑے اسیں تکنے، جتھوں جتھوں بھی تکنے اور اسیں پیار کرنے، انہاں نا شکریہ۔ اے بس تساں نا پیار، تساں نیاں دعاواں، والدین نیاں دعاواں، دوستاں نا پیار، جنہیں بدولت اج الحمدللہ 50 ہزار نی جڑی اسیں کامیابی ملی ہے۔ تے باقی ہن اساں چاہ شاہ پینے آں، کیک بھی نال کھانے آں، تے نال گپاں شپاں ہونیاں، پھر اس تو بعد اساں گھر بھی جانا آ۔ تے اساں آخیا کہ چلو نال اج اساں اس کی خوشی کی نال ہی منانے آں۔ لو جی، رات نے تقریباً ٹائم ہوئی گیا 10:30، تے ہن اساں جنڈالہ آسمانی آزاد کشمیری کرنے آں الوداع۔ ٹھیک ہے جی منا بھائی، تھینک یو سو مچ، تساں نا بہت بہت شکریہ۔ تے باقی ہن ٹھیک ہے ابراہیم بھائی، اللہ حافظ۔ سر، جانے والا بھی تھینک یو سو مچ جناب۔ کوئی مسئلہ نہیں، اساں تساں نا تھینک یو کرنے آں۔ تے ہن اساں نکلنے آں واپسی گھرا در۔ امید کرنے آں کہ اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، ویڈیو کی لائک شیئر لازمی کرے۔ اور جیہڑے بھیناں بھرا چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کرنا نہ بھولیا۔ تے انشاءاللہ تساں نال فیر اک نئی ویڈیو چ ملاقات ہوسی۔ دعا ہے اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین، جتنے تساں نے دکھ درد تکلیفاں ہیاں، اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرو۔ ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔